بىز بۈگۈنكى كۈندە نورمال، ئادەتتىكى ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدىكى مەسىلىنى ئەمەس. بىز ھازىر دەۋا قىلىۋاتىمىز، دەۋاتىمىز. خىتايغا قارشى ئاشۇنداق بىر بىرلىك سەپ بولۇشۇشىمىز ناھايىتى مۇھىم بولغان بىر ۋاقىتتا، بىزنىڭ سىياسىي رېئاللىقىمىز، سىياسىي پائالىيىتىمىزدىكى بەزى كارتىنىلار، كۆرۈنۈشلەر ئىنساننىڭ قەلبىنى ھەقىقەتەن قان قىلىدۇ. ئۇنداق ياشمۇ قىلمايدۇ، قان قىلىدۇ. شۇ سىياسىي پائالىيەتلەرگە يېتەكچىلىك قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدىكى ئاداۋەت، ئۆچمەنلىك شۇ قەدەر ئېغىركى، خۇددى بەزىدە ماۋۇنىڭ بىرسى-بىرسىگە بولغان ئۆچمەنلىكى خىتايغا بولغان ئۆچمەنلىكىدىنمۇ ئېغىرمىدۇ يا، دەپ قالغۇدەك بىر ھالەتنى كۆرەلەيمىز. دەل ئاشۇنداق ئاداۋەت بولغانلىقى ئۈچۈن نۇرغۇن پائالىيەتلەرنى ئورتاق قىلالمايۋاتىمىز، بىر يەرگە كېلەلمەيۋاتىمىز. يەنى دۈشمەنگە قارشى بىر مۇشت بولۇشنىڭ ئورنىغا ھازىر پارچە-پارچە ھەممىمىز بىردىن سوزماقنى تۇتۇپ، دۈشمەننىڭ پوتىيىگە ئوق ئاتقىلىدىغان كىچىك بالىغا ئوخشاپ قېلىۋاتىمىز. ھەممىمىز بىر زەمبىرەك بولۇپ ئېتىشنىڭ ئورنىغا ھەممىمىز بىردىن ئوقيانى تۇتۇپ، ئۆزىمىزنىڭ كۆڭلىنى خوش قىلىپ، مۇشۇ ھەرىكەتنى قىلىۋاتىمىز. بۇ بىرلىشەلمەسلىكنىڭ، بىر يەرگە كېلەلمەسلىكنىڭ سەۋەبلىرىگە ئىنچىكە، مۇنداق مىكروسكوپنى تۇتۇپ قاراپ باقىدىغان بولساق، ئۇ نوقۇل كۆز قاراشتىكى پەرق، تۇتقان يولدىكى پەرق قاتارلىقلارلا ئەمەس. مەسلەكتىكى پەرق قاتارلىقلارلا ئەمەس. بەلكى پالانى بىر قېتىم مېنى مۇندا دېگەن، پالانىنى يىغىنغا چاقىرساق كەلمىدى، پالانىنى يىغىنغا چاقىرساق ئالدى سەپتىن ئورۇن بەرمىدى، مۇنداق بىر ئىشنى قىلساق بىزنىڭ دەرنەكنىڭ لوگوسىنى بۇجەككە قاپ قويۇپتۇ دېگەنگە ئوخشاش گەپلەر بىلەن پارامپارچە ھەرىكەت قىلىپ يۈرۈۋاتىمىز. بۇ مېنىڭچە بۈگۈنكى بىزنىڭ سىياسىي مۇجادىلە رېئاللىقىمىزدىكى ئاجايىپ چۇپەي بىر كۆرۈنۈشتىن ئىبارەت. كەلگۈسىدە، ئاللا ساقلىسۇن، بىز ئۇيغۇرلارنىڭ تەقدىرى، بىزنىڭ كەلگۈسىمىز مانا مۇشۇ كۆكسى قانى تېخى كەڭ بولاشقا ئۈلگۈرمىگەن ياكى پەيغەمبىرىمىزنىڭ پەقەت ئاللاھنىڭ دىنى دەپسەندە قىلىنسىلا، ئانىڭدىن كېيىن ئاچچىقى كەتتى، باشقا ئىشنى كەچۈرۈۋېتىتتى دېگەن سۈپەتتىن تولىمۇ يىراق. پەقەت ئۆزىنىڭ چىشىغا تەگكەنلىكى ئۈچۈنلا ئاداۋەت تۇتۇشتا ناھايىتى ماھىر. بۇ كىشىلەرنىڭ سەۋەبىدىن بىز بۇ رېئاللىقتىن، يەنى بۈگۈنكى ھازىرقى ئېچىنىشلىق رېئاللىقىمىزدىن قۇتۇلالماي قالمىساقكەن دەيمەن. كۈنلەرنىڭ بىرىدە بىزنىڭ ئاشۇ ئۇۋالىمىز مىللەتنىڭ شۇ كىشىلەرنىڭ گەدىنىگە كەلمەيدۇ دېيەلمەيمىز. تارىختا بۇ بولمىغانمۇ؟ ئۇيغۇر تارىخىدا بولغان. بىز ھېلىقى ناھايىتى ئوچۇق ئاشكارا دېيىشنىڭ ھاجىتى يوق. بىزنىڭ تارىختىكى نۇرغۇن سىياسىي مۇجادىلىلىرىمىزدە، نۇرغۇن ۋەقەلەردە ئاخىرقى ھېسابتا بىزنىڭ ئىشىمىزنىڭ ئىش بولماسلىقى، غەلىبىنى قولغا كەلتۈرەلمەسلىكتىكى مۇھىم سەۋەبلەر بىر تەرەپتىن خەلقئارا ۋەزىيەتنىڭ يار بەرمەسلىكى دېگەندەك سەۋەبلەر بولسا، يەنە بىر تەرەپتىن ئۆز ئىچىمىزدىكى ئىختىلاپ، ئاداۋەتلەرنى ئاشۇنداق جىددىي پەيتلەردە دەرھال ئۇنتۇپ كېتىپ تۇرۇپ، دەرھال ئۇيۇشالماسلىقتا، دۈشمەنگە قارشى بىر سەپ بولۇپ بىر يەرگە كېلەلمەسلىكتە، پارچە-پارچە ھەرىكەت قىلغانلىقىمىزدا ۋە دۈشمەننىڭ ئاشۇ پارچە-پارچە ھەرىكەتتىن پايدىلىنىپ تۇرۇپ، ھەممىمىز بىلەن ئايرىم-ئايرىم سۈلھە تۈزۈپ، ھەممىمىزنى ئايرىم-ئايرىم كولدۇرلىتىپ، مۇشۇ ھالغا ئېلىپ كەلگەنلىكىدىن ئىبارەت بىر رېئاللىقمۇ بار. ئەگەر بىز بۇنىمۇ يۈزلەنمىسەك، بۇنى ئېتىراپ قىلمىساق، بۇ خاتالىقنى ھازىر تەكرارلاۋاتىمىز، كەلگۈسىدىمۇ تەكرارلايمىز. پالانى داموللام باركەن، مەن بارمايمەن دەيدىغان موللاملىرىمىز بار. پالانى زىيالىي ئاشۇ يەردە بولسا، مەن بارمايمەن، ئۇنىڭ بىلەن كۆرۈشمەيمەن دەيدىغان ناھايىتى قالتىس زىيالىيلىرىمىز بۈگۈنمۇ بار، بۇرۇنمۇ بار ئىدى. مەن ئۇنىڭ ئىسىملىرىدىن باشلاپ دېيىشىم ناھايىتى قاملاشمىغان بىر ئىش بولۇشى مۇمكىن. ئەمما ئۇنى ھەممەيلەن بىلىدۇ. بۇ ناھايىتى ئاشكارا بىر مەخپىيەتلىك. ھەممە ئادەم بىلىدىغان. ئەمما بۇ چوڭلارنىڭ ئىچىدىكى بۇ ئاداۋەت كىچىكلەرنىڭ ئىچىدىكى ئاداۋەتكە ئوخشىمايدۇ. نورمال بىر ئادەمنىڭ، ئىككى ئادەمنىڭ ئىچىدىكى ئاداۋەت شۇ ئىككى ئادەمگە زىيانلىق. ئەمما بىر مىللەتنىڭ سەركىسىگە ئايلىنىپ قالغان ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدىكى ئاداۋەت پۈتكۈل مىللەتكە زىيانلىق. ئۇلار ئۇ ئاداۋىتى ئارقىلىق ئاللانىڭ ئالدىدا ئۆزىنىڭ شەخسىي ئاداۋىتىدىلا ھېساب بەرمەيدۇ قىيامەتتە. ئۇ ناھايىتى چوڭ بىر ھېسابنىڭ ئالدىغا بارىدۇ. شۇ ۋاقىتتا مەيلى دەۋەتكەن بولسا دەيدىغان نۇرغۇن ئىشلار بار. ھازىر بۈگۈنكى كۈندە مانا بىز ھەقىقەتەن بۇ نۇقتىدا بەك ئېچىنىشلىق بىر ئەھۋالدا. ئەگەر بىزنىڭ سىياسىي مۇجادىلىدىكى نىيىتىمىز ھەقىقەتەن ئىخلاسمەنلىك بىلەن بولسا، بىز كەچۈرۈۋېتەلەيتتۇق. يەنى ئىخلاسقا قايتىپ قالىمىز بۇ ئىشتا. چۈنكى پەقەت ۋە پەقەت ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلىيەلىسەك، يەنى ئىنقىلابنىڭ غەلىبىسىنى، مۇجادىلىنىڭ غەلىبىسىنى ھەقىقىي ئىچ-ئىچىمىزدىن كۆزلىيەلىسەك، ئۇ ۋاقىتتا بۇ يولدا يۈز بەرگەن، بىزگە ئېتىلغان تاشلار، بىزگە ئېتىلغان تىللار، ھاقارەتلەر، بىز ھېچقىسى يوق دەپ ئۇنى سۈرتۈۋېتىپ، يەنە قول تۇتۇشۇپ ماڭالىغان بولدۇق. بىز بۈگۈنكى كۈندە ھەمكارلىق ئۈچۈن چوقۇم بىرسى-بىرسىمىزنى ياخشى كۆرۈشىمىز شەرت ئەمەس. شۇنداقلا ئۇ مۇمكىنمۇ ئەمەس. ئەمما بىز ئەقلىي جەھەتتىن بىرسى-بىرسىمىزنى ئەپۇ قىلىۋېتىپ تۇرۇپ، مەن بۇنىڭغا ئېھتىياجلىق، ئۇ ماڭا ئېھتىياجلىق. بۇ ھەممىمىز تەڭ قىلمىساق بولمايدىغان بىر ئىش ماۋۇ دەپ بىر يەرگە كېلىشنى ئۆگەنمىسەك، بۇ كۈلتۈرنى شەكىللەندۈرمىسەك، مەن كېسىپ ئېيتالايمەن، بىز غەلىبە قىلالمايمىز. بۇ مىللەتنىڭ دەردىنى، بىز ئۇچرىغان بۈگۈنكى بۇ كىرىزىسنى ئۇيغۇر مىللىتىنىڭ بارلىق قاتلاملىرىدىكى، بارلىق قاراشلىرىدىكى كىشىلەر ئارىسىدىكى شۇ ئىختىلاپلارنى ئەڭ مۇمكىن بولغان دەرىجىگە قەدەر بىر مەھەل بولسىمۇ چۆرۈپ تاشلاپ تۇرۇپ، بىر يەرگە كېلىشكە، ئۆزىنىڭ ئىرادىسى ۋە ئەقلى بىلەن ئىچىدىكى شۇ ئاداۋەت ئۆچمەنلىكلەرنى بېسىپ تۇرۇپ، بېسىپ تۇرۇپ، ئىش يۈزىدە ئەمەلىي ئىش قىلىشقا موھتاج.